History Maker Baluchi. دروغ و راستہ کس مزاں تو نیک و بد چارگ مبیت. دروغ و راستہ کس مزاں تو نیک و بد چارگ مبیت. ای وڑیں چاگرداں زندے واب پیش دارگ مبیت. دروغ و راستہ کس مزاں تو نیک و بد چارگ مبیت. ای وڑیں چاگرداں زندے واب پیش دارگ مبیت. ظالمیں یارا ہوں پما نوکی تو جلی کتا. ظالمیں یارا ہوں پما نوکی تو جلی کتا. اولی اسکار و گڈی دید پیش دارگ مبیت. ماو تو دودانی کشکا کشتگن چیدگ وتی. ماو تو دودانی کشکا کشتگن چیدگ وتی. میں گتئی مہرو وفاہا کس دلوارگ مبیت. لکتگ مہرے گنو کا گڈی وائشتی منی. لکتگ مہرے گنو کا گڈی وائشتی منی. دا منا مرگی نگندیت لال سنگارگ مبیت. ہر کسا شہزاد گشتگ بس نزاں تگ ہر کسا. ہر کسا شہزاد گشتگ بس نزاں تگ ہر کسا. سر بزاں کے برگییں دپھگاں دارگ مبیت. دروغ و راستہ کس مزاں تو نیک و بد چارگ مبیت. ای وڑیں چاگردہ زندے واب پیش دارگ مبیت.